زندگی یک تچوکیں آپے وڑا ایں، یک گورمے کئیت و دومی روت۔ ہمے وڑا ما اگر بلوچی فنکارانی لڑا اگر ما بچاریں تو باز مزنیں نامداریں فنکار آتکگ انت۔ بلے کندگ و بچکندی کہ فنکارانی نام ءَ گریں تو در محمد افریقی اولی صف ءِ توکا مارا جاہ کئیت۔ در محمد افریقی بلوچی دنیا ءِ تہا ہما مزنیں نام انت کہ آئی ءِ روگ ءَ پد ہم آئی ءَ یات کننت۔ 2017 ءَ مروچیگیں روچ ءَ، نوکیں سال ءِ اولی روچ ءَ آئی ءَ اے دنیا یل دات شت۔ شما کمو اگر اے گپ ءِ سرا کمو اگر غور بکنیت، یک کندگ و بچکندگیں مردم سال ءِ اولی روچ کہ آئی ءَ وشیں روچ گوشگ باں اور آ دوشیگیں شپ کہ گوستا خوشیانی توکا گوازینگ بیتا۔ در محمد افریقی ءَ اللہ تعالی ہمے روچ داتا کہ وشیانی روچ ءِ توکا آئی ءَ یات کنگ بہ بیت۔ تو شیا چہ گیشتریں من نہ سمجھاں کہ اللہ ءِ نیمگا چہ کو تحفے بیت کت کاں کہ در محمد افریقی ءَ مروچیگیں روچ ءَ ما یات کنگ ءَ ایں۔ مرچی 1 جنوری 2021 انت و 4 سال بیتا کہ آ مارا چہ جدا بیتا۔ ما بازیں سنگتانی گونا، بازیں مردمانی گونا در محمد افریقی بارے ءَ کم کم گپ کنیں، چاریں آیاں چے گوشنت۔ در محمد افریقی واجہ مئی کسانی ءِ سنگت بوتا۔ شاہ بیگ لین ءَ ما نشتگ ایں، ناکو عبدالحق ہوٹل بوتا، مئی گلی ءَ نشتہ بوتا، دیمے گلی ءَ ما نشتہ بوتگ ایں، ما ہور بوتگ ایں۔ مئی خوش نصیبی ایں کہ ما جو ہستیں وتی کسانی آئی ءِ گوما گوازینتا۔ بلے ایشی کسانی ءَ چہ انچو آرٹسٹ نمونہ جو ہستیں ایشی ءَ چون بوتگاں، ڈیل ڈول جو ہستیں ایشی عموماً مزنیں مردمانی نقل ءَ کتا، چو ڈرامہ جو بوتگاں ہمانی پیما ہبر ءَ کتا۔ تو گڑا مطلب ایشی جو ہستیں یک شما انچو بسمجھے کہ نیچرل آئی توکا یک انچیں ٹیلنٹے بوتا کہ آئی جو ہستیں پدا دیما جو ہستیں شر آرٹسٹ بنت۔ تو در محمد افریقی یک اے سجیں نامانی توکا لہتیں نام آئین توکا در محمد افریقی یک باز مزنیں نام۔ آئی صرف وجہ ایشیں کہ آئی ازم توکا، آئی فنکاری توکا یک چیزے ما دیستا کہ آئی ہمے جو بچکند بوتا یا مستی مذاق بوتگاں، آ دپے گونا زیادہ، ایکٹنگ گونا زیادہ بوتا، آ دگہ اوور ایکٹنگ ٹائپ نہ بوتا، انچو جو مردم روبرو خامخا انگور انگور پکاں مردمانا پکندینی۔ تو در محمد افریقی توکا بازیں کوالٹی بوتا، آئی خاص طور پر آئی ساؤنڈ، آئی جو آواز ہیں، آ یک باز اللہ تعالی یک دینے بوتا، آئی گونا کہ آئی وتی یک پجارے بوتا، آئی آوازے بوتا، باز گرشداریں یک شریں آوازے جو عموماً ریڈیو توکا یا دگہ انچیں صداکاری توکا استعمال بی۔ واجہ در محمد افریقی بارہ گپ کنگ منی پیمیں، یعنی کسانیں ہچ ادیبے نہ شاعرے ہچی بلائیں نہ آ۔ آ باز مزنیں آفاقی فنکارے آ، باز بلائیں ازمکارے آ۔ آئی توکا یک مزنیں خوبی استا، مردم شناسی بیتا، وش گپے بھی استا۔ ما شتگیں لہر جنرل ءَ کئی کارے بیتا، آئی ءَ مئے گورا ہمیچو مہر و محبت کتا، گوشت نہ کناں۔ منی کرا چشیں فنکارانی پیدا بیگ پد روگ بلوچ قوم ءَ مزنیں نقصانے۔ اور اے پیمیں فنکار پدا باز صدیاں چہ رند پیدا نہ بیاں۔ یعنی من آئی بارہ ہمے زاناں کہ باز عظیم اور سینئر فنکار توکا بیتا۔ اور من کرا باید شما ایشی روچہ دارگ ءَ یا ایشی مرچی بارہ گپ کنگ ءَ، اے باز بلائیں کارے۔ وتی ہرچ مردمے وتی کواساں بیال کا، آ قوم دنیا دیما نہ رو۔ وتی کواساں یاد بکن، اے مئے کواساں، اے مئے زانتکاراں، اے مئے یعنی سر چمگ ءَ مئے۔ واجہ در محمد افریقی، اگر ما وتی بچپن ءَ ما برواں، مئے ماما رمضان صاحب ءَ، رمضان بلوچ صاحب ءَ ہمودا وتی لوگا اکثر دیوان کتا ہر ہفتگ۔ تو آئی ءِ توکا تقریباً در محمد افریقی ما کسانی ءَ چہ دیستا۔ یقین کنیں کہ ما دل وش بیتا آئی ءِ کامیڈیاں چہ، آئی ءِ کردار انچیں بیتگاں کامیڈیاں توکا جو شان چہ بھی برز بیتگاں، معین اختر و دگہ انچیں کامیڈین ہستاں۔ من اے گوشاں کہ بلوچ قوم، بلوچ راج ءِ واسطہ ہرچی وتی پڑا کاریں۔ مرچی اگاں ما گوشاں استاداں، پروفیسراں، مئی انجینئراں، مئی وکیلاں یا جو مئی رہنمایاں قومی، آ وتی وتی پڑا کاریں۔ انچو استاد در محمد افریقی ءَ اگاں تو کائے بلوچی میڈیا ءِ واسطہ، باز مزنیں کردارے، آئی ءَ استادے گوشگ بی۔ من گوشاں کہ انیگیں ٹیما ہر کس اگر جو بلوچ ازمکار آں، ما گوشاں تقریباً آیانی استاد، استاد ستار ءِ بارے ءَ گوشاں کہ ساز و زیمل ءِ، اگر ما بلوچی کامیڈی، بلوچی ایکٹنگ ءِ بارے ءَ گوشاں کہ استاد در محمد افریقی ءِ شاگرداں مرچی جو بھی ہستے آ کنٹینیو کنگ ءَ جو بلوچی میڈیا ءَ۔ پدا باز عرصہ ءَ رند ما نہ ملتیں۔ ما پدا ما دگہ نیمگے شتیں، آ پدا دگہ نیمگے شو۔ پدا باز وقت رند ما جو ہستیں ہما طنزگر یا کہ آڈیو یا کہ آ زمانے ءَ الگ ءَ تا نعیم ناصر صاحب ءِ، تو آئی ءِ توکا بھی جو ہستیں ما چاریں در محمد افریقی چو ہما یک مرگے بارے ءَ ہبر ءَ تا کہ بھئی 99 جو ہستے بے مرگے بارے چے ہمے پہ، بلے آئی انداز جو ہستے نا، آئی بالکل یک فل یک آرٹسٹ نمونہ تا۔ رندا ویڈیو توکا بھی یا پدا وشا چے جو ہستے ڈاکٹر شمبے کردار باز آئی مشہور بیت۔ تو مئی واسطہ باز مزنیں فخرے ہبرے کہ ما کم روچ آئی ءِ کسانی گوما گوازینتا۔ تو اگر بچارے بلوچی ویڈیو توکا ہمینچو فنکاراں یا ہما جو ہستیں وتی جو ہستیں ڈرامہ آناں پیش کناں، شما بسمجھے کہ ایشاں جو ہستیں اگر طنزے ءَ بھی کناں، اگر اے ہمے غم ءَ بھی کناں، اے اگر خوشی ءَ بھی کناں، بلے یک نہ یک، یک لیسنے ہستیں، یک سبقے ہستیں آخری ءَ۔ کہ ایشانی کرا یک پیغامے ہست کہ مثلاً ما تعلیم ءَ چون دیما ببریں، ما وتی ثقافت ءَ چون دیما ببریں، ما وتارا چون بہتر بکنیں دگہ قوماں چہ۔ اے مارا ہمے آرٹسٹانی ذریعہ ءَ خبر بیت۔ تو مرچی ما نندیں در محمد افریقی ءَ یات کنیں تو آئی ءِ مزنیں یک رولے ہستیں کہ جو لیاری ءِ یا کراچی ءِ جو بلوچانی جو آرٹسٹ ہستاں ہمینچو آیانی سجینانی یک رولے ءَ۔ بلے ما سمجھاں کہ یک اہم رولے در محمد افریقی بھی ہستے۔ مئے نوجوان جو ہستے بایدیں جو آرٹسٹ آں، آ بایدیں سینئر آرٹسٹ آں چہ چیزے بسکاں اور ہما پیغام آں جو ہستے چے پیغام دیگی قوم آں، آ پیغام آں دیما ببراں۔ شمئی پروڈکشن ءِ، شمئی فلم سازی ءِ چیر دستی ءَ عمر مختار فلم بنتگ ءَ، در محمد افریقی ءِ توار آئی توکا شامل بیتا۔ مردماناں استاد نور محمد نورل ءَ کہ عمر مختار ءِ رول کتا بیتا، ایشی پد در محمد افریقی ءِ نام بھی شامل بیتا۔ شیر ءَ چی پیم مردماناں شمارا ریسپانس داتا؟ من جو تئی گنا ما آواز ءِ جو گوشگ ءَ تو، جی۔ منی ذہن ءِ توکا ہمے فلم ءِ توکا یہ جو ڈبنگ ءِ کار کتگ ات، ہرچی آئی ازم اتاں، تو ما گوشت کہ ہما یک گرچدارے، یک کوالٹی انچیں آوازے جو ڈبنگ ءِ توکا باز امپورٹنٹ رول ہے نا آواز ءِ۔ تو منی خیال ءَ مارچی من خیر ہرچی چکانی واسطہ بنائینتگ، اے واحد فلم بوتا جو شمائی بنائینتگے۔ اور اے واحد فلم بوتا کہ واجہ نور محمد نورل صاحب اور منی خیال ءَ اے بلوچی جو ہستیں اعلیٰ کوالٹی تو مردم بگوشی نا، کوالٹی ءِ باز مزنیں درجہ سرا اے بلوچی بوتا۔ اور شما لہتے مردمائی اے کار کتا اور اشی توکا واجہ نور محمد نورل ءِ گونا یا تئی گونا سیمی نام منی خیال ءَ واجہ در محمد افریقی مرحوم ءِ گیں کہ آئی اشی توکا ہما وڑ کہ منی خیال ءَ شما لکھتا، ہما وڑ کہ شما گوشتا، آئی ہما وڑ ای سجیں کرتا۔ منا، ما ہما ٹائم ءَ ریمبو سینٹر ءَ بھی بوتگیں تو مردماں جو ہستیں اشرا باز لائک کتا۔ واجہ نور محمد نورل تو یک الگ ہی مردمے شنن دیما بوتا، لیکن ہما جو یک مزنیں یک زنڈے ہما گرچداریں آوازے جو یک فوجی ہے، کارمسترے بہ بی آئی آواز ہے، تو واجہ در محمد افریقی اے کردار منی خیالا جب تک اے موجود ہے، اے یاد کنگ بی، آواز جو ہستیں گوشانی توکا وتی جاگہ داری۔ ما یک کسانیں ادا گپ ایر کناں کہ منی لوگ ءَ ادا لال بخش رند بھی اتکا، ایسو نسکنتی بھی اتکا، بلے ادا اگر فنکارے اتکا تو گلی جمع بیتا، چہ کہ آ ویڈیو توکا ہمینچو پاپولر بوتگاں بلوچانی گورا کہ آ چک چکاں زانتگاں۔ اور خاص کر ہمیں شعر مشہور کہ ما الڑے ابڑو گپڑے چکاں، اے باز بلائیں، یعنی ہرچ مردم دبا یاد بیتا۔ اے عظیم انسان ءَ ما اشاں سوریں سلام پیش کناں۔ ما وتی نوکیں نسل ءَ ہمے گوشاں کہ آئی ءِ وقتیگیں شناں بچارتاں، آئی ءِ جو کردار ادا کتگاں وتی ڈرامایاناں، وتی کامیڈی ڈرامایان توکا، دگہ چیزان توکا، آئی ءِ یک سبق بیتگاں مردمانی واسطہ، نوکیں نسل ءِ واسطہ یک سبقے بیتا کہ وتی کردار ءَ چون یک انسانیت ءِ کردارے پیدا کنے وتی توکا۔ اور احساس مردمی پیدا بکنے۔ استاد زندگ ایں، استاد ازم زندگ ایں، استاد نام زندگ ایں۔ بلوچ جو استے قوم واسطہ، بلوچ راج واسطہ، بلوچ میڈیا واسطہ استاد در محمد افریقی ءَ باز مزنیں کار کتا۔ اور ما گوشیں استاد انشاءاللہ جو استے مئی دلانا تا قیامت تک ہمیشہ زندگ بی، بلوچ راج، بلوچ قوم ءِ دل۔ مروچی ویڈیو من جوڑ کنگا ہوں واجہ در محمد افریقی ءِ واسطہ۔ مروچی آئی سال روچ ءَ من وتی راج ءَ گوں دستبندی کناں کہ بایدے ما وتی ازمکارانی، وتی آرٹسٹانی روچا بداریں اور آیاں یاد بکنیں۔ پرچا کہ ہما راج وتی آرٹسٹاں، وتی ادیباں، وتی ازمکاراناں ارزشت دنتے، ہما راج دیمروی کن۔ ہمیشیں زند۔ دنیا ءِ چہرے سرا کندگ و بچکندگ دیوکیں شخص در محمد افریقی مروچی قبر ءِ تہا وپتا۔ مروچی آئی ءِ توار ما نہ اشکنگ ءَ ایں، بلے آ زندگ ایں مئے دلانی تہا۔ تا حیات ما وتی استاد در محمد افریقی ءَ فراموش کت نہ کنیں کہ آیا نہ کہ منا ہیل داتا، بلکہ آئی ءِ بازیں شاگرد ہستاں کہ جو وتا شاگرد گوشاں یا نہ گوشنت، بلے آیانا ہیل در محمد افریقی ءَ چہ گپتا۔ زند ءِ آہر ہمش انت۔ ہمینچو مردم برز بروت، ہمینچو برز بروت، جاگہ آئی ءِ ہاکانی چیر انت۔ بلے ترا اگر زندگی توکا اگر کوئی چیزے دوام داتیں تو تئی کرد ایں۔ اداکاری فیلڈ انچو کہ شر گوشگ نہ بیت، بلے من سرپد باں کہ یک ڈاکٹرے ءِ علاج ءَ چہ شرتریں علاج ہمے کندینوکیں مردماناں، بازیں مردماناں گمانی دنیا چہ در کتا اور آیانا کندگ و وشیں زندانی تہا آرتگ۔ 4 سال گوستا منی استاد محترم اے دنیا ءَ شتگ، بلے انگت تک منی دلانی تہا آ ہستیں، زندگ انت۔ و تاکہ ما حیات زندگ ایں، آئی مئی دلانی توکا زندگ بیت۔ اللہ آئی جاہ جنت بکنت، جنت مکین بکنت۔